Voilà, les élèves de première vague, un algorithme à retenir pour étudier les branches infinies. واحد الخوارزمية خصنا نحفظوها باش نعرفوا الفروع اللانهائية اللي كنقصدوا بها إما مقاربات دي اسامبتوت أو لا فروع شل جميع. فرع شل جميع باش تفهموا شنو هو فرع شل جميع. مثلا الدالة إكس كاري، الدالة إف دو إكس كي إكس إكس كاري كي دايره كو عاقلين دايره اون بارابول دايره بحال هكا. راه شنو هي زايده كنقولوا بان لا كور ادمي اون برانش انفيني دون لا ديريكسيون دو لاكس دي زوردوني. السي اف يقبل فرعا شل جميا، فرع بحال الفرع ديال الشجره، اون برانش بارابوليك، فرع شل جمي في اتجاه محور الاراتيب، اون برانش بارابوليك دون لا ديريكسيون دو لاكس دي زوردوني. هذه هي فرع شل جميع. فرع شل جميع يعني ماشي كيقرب له، ولكن بحال اللي ماشي في الاتجاه ديالو، هو زايد ويساع عليه، ولكن ماشي في الاتجاه ديالو بحال هكا. هذا هو فرع شل جميع. دونك ملي يقول لك ايتودي لي برونش انفيني ودرس الفروع اللانهائيه، اما غتلقى دي اسامبتوت او لا غادي تلقى دي برونش بارابوليك، فروع شل جميع. دونك تبع معايا هذا الالغوريثم وغادي نشوف. الوغ هاد لي برونش انفيني كنقصد هنا ليميت اف دو اكس كون اكس تون فيغ بلوس لانفيني. والشي اللي كينطبق على اكس تون فيغ بلوس لانفيني ينطبق حتى على موان لانفيني، لا ميم شوز. متفقين؟ وكنا شفنا ليميت اف دو اكس كون اكس تون فيغ ا تعطينا لانفيني ولا ا بلوس ولا ا موان. هذيك قلنا بان السي اف ادمي تاع هذاك راه اون برونش انفيني. سي اف ادمي اون اسامبتوت فيرتيكال. عقلوا على هذه اسامبتوت فيرتيكال. انا ما دخلتهاش في هذا الالغوريثم هذا. الوغ الالغوريثم كيقول لك الا كانت ليميت اف دو اكس كون اكس تون فيغ بلوس لانفيني كتعطيك عدد، يعني عطاتك عدد ا. si cette limite par calcul on trouve a, alors dans ce cas là CF admet une asymptote. ما كتبتش كلشي، ما كيقدنيش لاسباس. راكم عاقلين اسيمبتوت كتكتبوها، وداير خصكم تكتبوا الدرس من لو مانيوال. CF admet une asymptote horizontale d'équation y est égal à a. Donc il a qu'une limite f de x quand x tend vers plus l'infini ou la moins l'infini, d'abord on va plus l'infini est égal à a. Alors CF admet une asymptote horizontale d'équation y est égal à a au voisinage de plus l'infini. Alors on a AU, V, V4 voisinage, AC asymptote, horizontale, on a d'équation maximale d'équation y est égal à a au voisinage de plus l'infini. هذه شفناها المره اللي فاتت في الفيديو الاخر. شي رسم توضيحي بحال الا اعتبرنا واحد لو روبير بحال هكا. الوغ هذا هو y ايكال ا، هذا هو لا دروات ديكواسيون y ايكال ا. لا كورب ديالنا غادي تكون بحال هذا الشكل. السي اف كتقرب لها اسامبتوت، يعني ادمي اون اسامبتوت، يعني كتقبل مقارب. المقارب هو y ايكال ا. السي اف ادمي اون اما راه هكا، اما هاد الخضره، اما راه من الفوق، اما ماشي لو دو بيان سور، وحده من زوج. Alors, si limite f de x quand x tend vers plus l'infini est égale à l'infini. Alors, si limite f de x quand x tend vers plus l'infini est égale à l'infini, dans ce cas-là, je m'excuse,